ئەنگلىيە پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتى ۋە ئامېرىكا نيۇ يورك ۋاقىت گېزىتى ئامېرىكا ئەمەلدارلىرىنى نەقىل كەلتۈرۈپ، رۇسىيەنىڭ خىتايدىن ھەربىي ۋە ئىقتىسادىي ياردەم تەلەپ قىلىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، موسكۋا بېيجىڭنىڭ ئۇكرائىنا جەڭ مەيدانىنى ھەربىي تەمىنات بىلەن تەمىنلىشىنى ئۈمىد قىلغان. ئامېرىكا دائىرىلىرى خىتاينىڭ رۇسىيەگە ھەربىي ياردەم بېرىشىنىڭ ئېغىر ئاقىۋەتلەرنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى بولسا بۇنىڭ ئامېرىكىنىڭ ساختا ئۇچۇرى ئىكەنلىكىنى ئېيتتى. گېرمانىيە خەۋەر ئاگېنتلىقى DPAنىڭ خەۋەر قىلىشىچە، گېرمانىيە ئارمىيەسى يېڭىدىن تەسىس قىلىنغان 100 مىليارد ياۋرولۇق ئارمىيەنى زامانىۋىلاشتۇرۇش پىلانى دائىرىسىدە ھاۋا ئارمىيەسىگە ئامېرىكىدىن F-35 ئۇرۇش ئايروپىلانى سېتىۋالماقچى بولغان. ئىگىلىنىشىچە، ئامېرىكا لوكخىد مارتىن شىركىتىنىڭ يېڭى F-35 كۈرەشچى ئايروپىلانى تورنادو ئۇرۇش ئايروپىلانىنىڭ ئورنىنى ئالىدىكەن. بۇ ئايروپىلان 1980-يىلدىن باشلاپ گېرمانىيە ھاۋا ئارمىيەسىدە ئىشلىتىلگەن بولۇپ، ئامېرىكىنىڭ يادرو بومبىسىنى ئېلىپ يۈرەلەيدىغان بىردىنبىر گېرمانىيە ئايروپىلانى ئىكەن. تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغان ئەنقەرەدە رەسمىي زىيارەتتە بولۇۋاتقان گېرمانىيە فېدېراتىپ جۇمھۇرىيىتىنىڭ باش مىنىستىرى شولىز بىلەن كۆرۈشتى. ئەردوغان ئۇچرىشىشتىن كېيىنكى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا، بىزنىڭ گېرمانىيە بىلەن بولغان ئىككى تەرەپلىك سودا مىقدارىمىز 2020-يىلى 38 مىليارد دوللار ئەتراپىدا بولۇپ، 2021-يىلى 41 مىليارد دوللاردىن ئېشىپ كەتتى. بىز بۇ ساننى 50 مىليارد دوللارغا يەتكۈزۈشنى قارار قىلدۇق، دېدى. خىتاينىڭ 17 مىليون 500 مىڭ نوپۇسى بولغان شېنجېن شەھىرىدە كارانتىن ئېلان قىلىندى. يۇقۇملانغۇچىلارنىڭ كۆپىيىشى سەۋەبىدىن خىتاينىڭ ئەڭ چوڭ شەھىرى شاڭخەيدىمۇ قاتناش چەكلىمىسى قويۇلدى. قازاقىستان پىرېزىدېنتلىقىنىڭ باياناتىغا قارىغاندا، پىرېزىدېنت قاسىم توقايېۋ دۆلەتنىڭ مىللىي مەنپەئەتىنى قوغداش ۋە پۇل مۇئامىلە ساھەسىنىڭ مۇقىملىقىغا كاپالەتلىك قىلىش ئۈچۈن يېڭى پەرمان ئىمزالىغان. بۇ پەرمانغا ئاساسەن، 10 مىڭ دوللاردىن ئارتۇق نەق پۇلنى ۋە ئالتۇندىن 5 گرامدىن كۆپ ئالتۇننى دۆلەت سىرتىغا چىقىرىش مەنئى قىلىنغان. بۇلغارىيە مائارىپ مىنىستىرى نىكولاي دېنكوف ئۇرۇشتىن قاچقان 20 مىڭغا يېقىن ئۇكرائىنالىق بالىنى مەكتەپتە ئوقۇتۇش پۇرسىتى بىلەن تەمىنلەيدىغانلىقىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، پولشا مائارىپ ۋە ئىلىم-پەن مىنىستىرى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا 30 مىڭ ئۇكرائىنالىق بالىنىڭ پولشا تىلى مائارىپى ئېلىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. خىتاي ئاتالمىش كونا ئولتۇراق رايونىنى يېڭىلاش ۋە گۈزەللەشتۈرۈش نامىدا قەشقەر خەلقى ئارىسىدا يېڭى بازار دېگەن نام بىلەن تونۇلغان قەشقەر شەھىرىدىكى داڭلىق ئۇنىۋېرسال چوڭ بازارنى چېقىشقا باشلىغان. بىر نەچچە كۈن بۇرۇن ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە تارقالغان بىر سىندا ئاشكارىلىنىشىچە، خىتاي قەشقەردىكى تۈمەن دەرياسى بويىغا جايلاشقان قەشقەر يېڭى بازارنى مەجبۇرىي چېقىشقا باشلىغان. ئۇنىڭدىن ئىلگىرى تارقالغان يەنە بىر سىندا بولسا، دۇكانلارنىڭ چېقىلىشتىن بۇرۇنقى قۇرۇقدالغان ھالىتى كۆرسىتىلگەن.